اسلام عليڪم دوستو اڄ اسان موجود آهيون اوستو ڀلونو ڳوٺ ۾ مون سان گڏ اسان جا سنڌ جا سرموڙ اداڪار سائين اڪبر اترادي صاحب جن موجود آهن مون سان گڏ چانهه ته کڻي ڏيکاريو نه سائين چانهه هينئر ٽي بريڪ ٿي آهي رڪارڊنگ کان پوء اسان جا دوست فل مزي ۾ آهن ۽ اسان سان گڏ ماسات ٻرڙو کيرو ٻرڙو صاحب جن چانهه پيئن پيا. مهرباني تقريبن چانهه تان ڪيئن ٿي لڳي اوستي ڀلي ني جي. چانهه سائين ائين لڳي ڄڻ بوتل ئي ٻجهي منهنجي هٿ ۾ آ. هيڏي شخصيت جي اڳيون هيترو هيترو ڪو به نٿو اهو ٺهي ظلم آ. هي سيو بروهي اسان جو دوست به چانهه ٿو پيئي. اربيلو خان به چانهه ٿو پيئي. هي اسان جا دوست فدا حسين. عطاء الله سڀ دوست مزي جي چانهه مير بروهي صاحب جن به چانهه ڦڪي چانهه جو مزو پيا وٺو واھ واھ ڪڏهن ڦڪي ڪڏهن مٺي مٺي سر هي پنهنجو اسان جو شوڪت اسسٽنٽ ڀاء رشيد دوستو هينئر اسان گڏ بيٺا آهيون ادا اربيلي خان ککراڻي صاحب جن هي دڪان کوليو آهي جنهن ۾ تقريبن اليڪٽرڪ جو سامان به آهي ۽ موبائل جي جيڪو آهي سو سامان به توهان کي چارجر بيٽريون ليڊون ۽ هي سولر جون تارون ۽ هي سڄو سامان بورڊ بلف ۽ تقريبن انشاء الله اڄ سائين اسان جي ڪري نه وڃي سگهيو پر سڀاڻي وري ويندو سامان کڻڻ ۽ ادا ڊائونلوڊنگ تي به ويٺا آهن عارف چنو صاحب سان ڊي او پي ويٺو آهي ڪجهه ڊائونلوڊ ڪرائي پيو فلمون وغيره ۽ ادا هي ڊائونلوڊ جو سسٽم به رکيو آهي سڄو سيٽ اپ هن جو آهي پنهنجو ننڍڙو ڊائونلوڊنگ ڪندو آهي بابا توهان وٽ ڪهڙو ڪهڙو مواد آهي ڊائونلوڊنگ جو هر شي آهي اسان وٽ سنڌي فلم آهن هر شي آهي صحيح اچھا توهان جي دڪان جو نالو ڇا آهي نالو حالي في الحال نه رکيو آهي نالو نه رکيو آهي پر اسان نالو رکون ٿا اربيلو خان ککراڻي موبائل ڪميونيڪيشن ۽ اليڪٽرڪ جو دڪان تو دوستو هي اوستا ڀلين ۾ آهي اهو دڪان ادا اربيلي خان ککراڻي صاحب جو هتي نئون شروعات ٿي آهي ۽ اسان اڄ پاپ نگر جي رڪارڊنگ تي پهتا هئاسين ته ادا جو دڪان ڏٺوسين ۽ هينئر ٽي بريڪ جو ٿي ته سوچيوسين ڀاء اهو وڊيو ٺاهي وٺون سو سڀ اسان جا دوست آهن. السلام عليڪم دوستو دوستو جي مان اڪبر اترادي اسان پنهنجي تر ۾ استاد ڀلي ني اوستي ۾ اسان رڪارڊنگ ٿا ڪيون هن ڊرامي کي ضرور تان ياد ڪندا سڄي ٽيم کي سڄي سنگت کي سڄي سنڌ کي مبارڪيون هن ڊرامي جون لک قرب ڪهڙو ڊرامو آ پاپ نگر پاپ نگر فقير توهان ڇا ٿا چوڻ چاهيو سر تمام بهترين ڊرامو آ ۽ زبردست ڪاسٽ آ ۽ توهان جي ڊائريڪشن هجي اهو ڊرامو هٽ نه وڃي اهو ته غلط آ سر تمام بهترين ڊرامو آ ۽ خاص ڪري ايڊورٽائيز آ ادا اربيلي جي دڪان جي سو تمام بهترين دڪان آهي ۽ هتي بجلي جو هر سامان آ هر سهولت آ ويڊيو ڏسندڙن کي مان اهو ئي عرض ڪندم جيڪي اوستي ڀليني ۾ هن ويڊيو کي ڏسن ٿا ته هن دڪان تي ضرور اچجو وڏي مهرباني. مهرباني سائين مهرباني ۽ انشاء الله تمام جلد سنڌ جي محبوب چينل ڪي ٽي اين جي اسڪرين تي ڊرامو هليو ويندو هلندو سوپ سيريل آهي اسانجو پاپ نگر.